خلي يا حبيبي انا بدي فلوس انت انت صاحبي شغل فيه. هلو هلو السلام عليكم يا شادي. وعليكم السلام. واتس رونج؟ کیا ہوا اس کو؟ بہت سا اس بات کہہ کے ایک انسان ہوں نا سر. ہاں ہاں میرا کام ہے ترجمہ کرنا. جی اوپر سے مجھے کہہ رہا ہے سارے کام تم دیکھو. اچھا میں سارے کام کس طرح دیکھ سکتا ہوں؟ اس بات کا غصہ کر رہے ہیں. لیش انہا وظیفتک مراقبت کل شیء. کہوں جی میں تو نے کیا سی نا کہے گا. کیا کہہ رہے ہیں؟ کہہ رہا ہے کہ سارے کام تم ہی کرو بس. سوشل میڈیا ٹیم بھی میں کیسے سر ان کو ہینڈل کر سکتا ہوں؟ سوشل میڈیا ٹیم چاہیے. کہہ رہے میرے سوشل میڈیا پوری دنیا میں جتنے بھی سوشل میڈیا اکاؤنٹ ہیں ان کے اوپر مجھے مشہور کرنا ہے. اوئے ہوئے ہوئے تو میں نہیں کر سکتا. وظیفت کا ہوا لازم سوئی میں بھی بس مترجم. نہیں جدو ترجمہ نگار میں ایسا ایک گل ہوئی سی میں ترجمہ کراں گا باقی میں نہیں کرنا. ہن تیرے سے روٹی بھی میں ہی کھاواں. یو وانٹ ٹو بی فیمس آن سوشل میڈیا؟ ایوا ہاں کہندا جی بالکل ٹھیک ہے میڈیا میں اتھے ہونا چاہنا لیکن ویڈیو بھی ہوندی نا جی کسے ترتیب دی ویڈیو ہوے. ہاں مینوں ہن کل کہہ رہے نے کہ کیمرہ اتھے رکھ کے بہ میں کھچر دیاں لتاں کٹاں گا. کھچر کی؟ ہاں جی کہندا اے ہی ڈیفرنس ہی ہو سکدی ہے بھی باقی تے نہیں نہ کر رہے کھچر دیاں لتاں کو کٹ رہے ہیں اونٹ دے نال جو ٹر پیندے نے. ہاں تے پھر مینوں کہندے نے سلومو بناؤ سلومو بناؤ اونٹ کے ساتھ واک کا. ہاں جی اوکے تے ماشاءاللہ تیز بھی ٹردے نے نا فل تیز ٹرن. اچھا تے سلومو ہی ہوندے نے. بہت اچھے. اليوم هذا مخ ما في كوش يا حبيبي اسكت انت. كان میرا دماغ خراب نہ کرین تے میں چوکے تن چھت نال مارنا کیونکہ اج غصے چ گئے نا. یا چودھری یس میں لگی جان اصول نہیں. کہندا بھی میری مرضی جو میں تیرے کول کام لواں. بالکل بھئی کئی گلاں نہیں سر بندہ کر سکدا. فلوس زیادہ فی انا شوف هذا جميل كيف. کہندا بھی میں تھن سونا نہیں لگ رہا. بہت دیکھو نا اگو بندہ مجبورن کہہ ہی دیندا بھی ہاں کیونکہ تنخواہ بھی تو لینی. انا ورتی رقم القطير في روح نيويورك هذا بروكلين كوبري. انا واحد كلم بس ابغى واحد فيديو هو ما في سوي. نہیں اودے جی میرا قصور سی. ایوہ ابے مجھے بتاؤ کیا ہوا. سر جی بروکلین برج نہیں ہے نیویارک میں. ہاں کہہ رہے یہاں کھڑے ہو کے نا جی میں وہ شاہ رخ والے ایکشن کروں گا ایسے کر کے. ہاں تو تم نے وہ ویڈیو بنانی. ایوہ وہاں سے چلتے ہوئے جب ایسے کیا تو ٹریفک اس سائڈ والی ساری رک گئی. جی سر سر وہ پل جڑا انج نہیں بنیا وہ تے ٹریفک یہ نہیں رکی وہ انج ہو گیا وہ سائڈ ہی بہ گئی سر تے اتھے میں ویڈیو بنوندا میں تے لمک رہا سن تھلے تے شکر ہے کیمرہ بچ گیا بیا میں کر کے لٹکیا ایک پاسے کیمرہ تے کھڑا ہے دوستو ہم میں یا چودھری یس انا ما ابغى هذا انا ابغى واحد سوشيال ميديا تيم بس. کہندے تسی میں اگر کوئی سوشل میڈیا ٹیم ہائر کر دیو میں تہاڈا بڑا مشکور ہوواں گا ایدے کو میری جان چھڑا دیو میں صرف ترجمہ کرنا جڑا مینوں نہیں آوندا. اچھا لسن آئی ایم ان دی میڈل اف ا شو وی ول ٹاک اباؤٹ دس لیٹر آئی ایم شو میں بعد اچ کہندے نے گا او انج نہ کرے گا رنج لگدا گنے والی ٹرالی جا رہی ہے. ابھی وہ صرف مسکرائے ہیں پھر کھول کے ہنس پڑنے پھر تین لا کے پتا جائے کیا ہو رہا ہے. انا عارف آپ جانتے ہیں ان کو. ایوا ایوا اذا معلوم هذا حقي ساكن بيت هذا يو كي. اوكي يو كي از يور سیکنڈ ہوم. ایوا ایوا او زیادہ شوف انت کیا بنا. ہاں گڈ ام گڈ ما شاء الله هو معلوم. ہاں جی ہاں جی ایوا دعوت تعب اول تعرف اول تعرف تعرف شیخ وزن بن ذرہ نام تے دعوت کر رہے بھی اتھے یو کے تسی آؤ گے نا ایوا تے تانوں دعوت تام ایوا ایزی طیارۃ الخاص فی ہیترو مطار. ہاں کہندا بھی ہیترو جڑا ایئرپورٹ ہے نا جی اتھوں پرائیویٹ جیٹ تے کہندا تانوں لے کے جائے پرائیویٹ جیٹ پہ ہیترو. ایوا بعدین روز روز سیارہ فی روح دوچستر. ایوا اوئے ہوئے روز روز کے اوپر دوچستر جانا ہے. ایوا واہ واہ اتھے زیادہ جاندے نے نا سر. آئی کین امیجن. اول روح فی ھذا میوزیم. کہندے میوزیم تو دکھاواں گے اس ابا فی معلوم میوزیم دورست میوزیم. ہاں کہندے تو دکھاواں گے اودے چ انہاں ورگے کئی لگے نے. وزن بن ذرا انا عارف. ایوا عارف اصل عارف. مالش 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 السلام علیکم. او یس وزن بن تن کا وزن بن ذرا. لیکن عرب بھائی عربی ہے تسی عزت کرو کس ٹائم لوڑ پی سکتی ہے.
ਆਈ ਵਾ ਸਭ ਮਬਰੂਕ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਇਲੈਕਸ਼ਨ ਜਿੱਤੇ ਹੋ ਤੇ ਦਾਵਤ ਤਾਮ ਮਾਫੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕਹਿੰਦਾ ਕੋਈ ਐਸੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸਵਾ ਸਵਾ ਅੱਛਾ ਜੀ ਆਵਾ ਇੰਤਾ ਅਕੀਦ ਸ਼ੁਫ ਹਾਜ਼ਾ ਕੈਫ ਅਨਾ ਅਰਬੀ ਇੰਤਾ ਪਾਕਿਸਤਾਨੀ ਤੇ ਰੋਟੀ ਚਾਈਨੀਜ਼ جا رہا تھوڑا برا پھر یو ایس اے نہ کرے میں کہ تانوں ایک واری دس دواں ہو سکدا نیکسٹ ویک میں ملاقات نہ ہو ارے کیوں او یار ڈونلڈ ٹرمپ صاحب تانوں پتہ میرے بیسٹ فرینڈ نے آئی نو او فیس بک دے اوپر انہوں نے جڑا لکھیا ہے نا کیا لکھا میرے دل تے بجا کے یار فیس بک پہ کیا لکھا انہوں نے لکھا اینی باڈی کمنگ فرام پاکستان ڈونلڈ ٹرمپ نے لکھا جی سر میں پھر کال کیتی میں کہ بھائی جان کیوں لکھیا جی ہاں کہندے نے نرگولی دماغ بڑا خراب ہے کینو دسا کیوں میں کہ سر تواڈے تے خالی دماغ خراب ہے ہاں میرے گھر دا پکھا خراب ہے ہاں میں کہ سر پانی والی موٹر خراب ہے گیزر خراب ہے میں کینو دسا ہاں کہندے نے یار بڑے حالات خراب نے تینوں پتہ ہے کو کمپین شروع ہون والی ہے ہاں تے میں کہ تسی ڈائریکٹ مینوں کال کرو نرگولی از دا بیسٹ فرینڈ میں نے کہا نہیں یار نرگولی کدی کدی فیل ہوندا ہے بھائی پاکستان چ کوئی بھی کام ہوے تینوں ہی کہنا پیندا بھائی ایک واری دو واری تین واری سو واری کہنا عجیب جا لگدا ہے میں کہ سر گل ہی کوئی نہیں تسی برا گئے ہو کہندے نے نہیں اصل گل اے وے کہ آج کل پاکستان دا یو ایس اے نال کسے نال زیادہ تعلق بن جاوے نا مشکل بھی پیش آ سکدی او نالے کہندے نے نویں باس تیرے آ گئے نے او ہو سکدا ہے او فیل کر جان اوکے میں کہ سر ڈونٹ یو ورڈ اباؤٹ ٹھیک ہے ایسی گل ہی کوئی نہیں تسی آرڈر لاؤ اوکے کہندے نے الیکشن آ رہا ہے کہندے نے تینوں پتہ بھی ایتھے کمپین اس طرح دی ہوندی نہیں امریکہ میں ہاں پاکستان تے جلد سے جلوس پھڑ لو پھڑ لو ہاں اوتھے نہیں انج ہو سکدا بالکل ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਸਰ ਦੱਸੋ ਵੀ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਫਿਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬਸ ਫੇਸਬੁੱਕ ਦੇ ਉੱਤੇ ਧੂੜਾਂ ਪੱਟੀ ਜਾਵਾਂ ਓਏ ਹੋਏ ਹੋਏ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਈਡੀਆ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਚ ਹੈ ਕਰਨਾ ਤੂੰ ਹੈ ਓਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸ਼ਬਾਸ਼ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਹੜਾ ਜਲਸਾ ਕੀਤਾ ਸੀ ਨਾ ਗੁਜਰਾਂਵਾਲੇ ਹਾਂ ਉਹ ਪੱਗਾਂ ਪਾ ਕੇ ਹਾਂ ਗੁਰਦ ਫੜ ਕੇ ਆਹਾ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਆਹਾ ਅੱਛਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਪੱਗਾਂ ਭੇਜ ਅੱਛਾ ਗੁਰਦ ਭੇਜ ਆਹ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕਰਨਾ ਹੈ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਸਰ ਜੀ ਜਿਹੜਾ ਸ਼ਬਾਸ਼ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ ਨੇ ਐਕਸ਼ਨ ਕੀਤਾ ਸੀ ਨਾ ਉਹ ਐਂਜਲਾ ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਇਸ ਕੰਮ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈਗੇ ਨੇ ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਠੀਕ ਹੈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਭਵੇਂ 100 ਦਿਨ ਲਾ ਕੇ ਪ੍ਰੈਕਟਿਸ ਕਰਾਂ ਕਰਨਾ ਜ਼ਰੂਰ ਹੈ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਸਰ ਉਹਦਾ ਫਾਇਦਾ ਕੀ ਹੁੰਦਾ ਹੈ ਹਾਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਿਰ ਜਦੋਂ ਉਹਦੀਆਂ ਮੀਮਸ ਬਣਦੀਆਂ ਨੇ ਨਾ ਤੇ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਤੇ ਬੰਦਾ ਸੁਪਰ ਹਿੱਟ ਹੋ ਜਾਂਦਾ ਮੈਂ ਵੀ ਆਵਾਂਗਾ ਜਿੱਤਾਂਗਾ ਫਿਰ ਤੈਨੂੰ ਪਾਰਟੀ ਦੇਵਾਂਗਾ ਹੁਣ ਕੱਲ੍ਹ ਮੈਂ ਜਾ ਰਿਹਾ ਇਫ ਯੂ ਡੋਂਟ ਮਾਈਂਡ ਤੇ ਮੈਂ 2 ਦਿਨ ਅਗਰ ਨਾ ਆ ਸਕਾਂ ਤੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਰੋਟੀ ਛੋਟੀ ਖਾ ਲੈਣਾ ਨਹੀਂ ਹਮ ਕਰ ਲੈਂਗੇ ਬਿਲਕੁਲ ਕੱਲ ਤੂੰ ਜਾ ਰਿਹਾ ਜੀ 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 ਸਾਨੂੰ ਛੱਡ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਇਹ ਜਾ ਰਿਹਾ ਉਸੇ ਜਾ ਰਿਹਾ 2 ਦਿਨ ਵਾਸਤੇ ਅੱਛਾ ਹਜੇਗਾ ਵਾਪਸ ਹਾਂ ਕੂੜ ਜਿਹਾ ਨਾ ਆ ਉਹ ਆਰਫ ਵਾਲਾ ਸਾਹਿਬ ਆਰਫ ਵਾਲਾ ਨਹੀਂ ਆਰਫ ਵਾਲਾ ਨਹੀਂ ਸੌਰੀ ਆਰਫ ਬਾਈਜਾਨ ਸਿਆਲਕੋਟ ਯੈਸ ਮੈਂ ਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲਾ ਸਾਹਿਬ ਨਾਲ ਵੀ ਕੰਮ ਕੀਤਾ ਇਨਕੇ ਭਾਈਓ ਕੇ ਸਾਥ ਵੀ ਕੰਮ ਕੀਤਾ ਇਨਕੇ ਸਾਥ ਵੀ ਕੰਮ ਕੀਤਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਹੋਇਆ ਉਹ ਕਿਉਂ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਜਦੋਂ MPA ਬਣਨਾ ਫਿਰ ਆਪਣੀ ਆਪਣੀ ਡਿਊਟੀ ਤੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨਾ ਅੱਛਾ ਮੈਂ ਚੁੱਕੇ ਪ੍ਰਾਈਮ ਮਿਨਿਸਟਰ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਪ੍ਰੈਜ਼ੀਡੈਂਟ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਜ਼ਰਾ ਉੱਚੀਆਂ ਹਵਾਵਾਂ ਹਾਏ ਹਾਏ ਆ ਫਿਰ ਬਾਜਨ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਲੇਕਿਨ ਸਰ ਕੰਮ ਬੜਾ ਕੀਤਾ ਨਾ ਅੱਛਾ ਕਿਤੇ ਸਿਆਲਕੋਟ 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 ਕੰਮ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਕਰਦੇ ਨੇ ਔਰ ਫੈਮਿਲੀ ਵੀ ਬੜੀ ਅੱਛੀ ਹੈ ਜ਼ਬਰਦਸਤ ਸਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹਮੇਸ਼ਾ ਆਪਣਾ ਮੈਂ ਕਿੱਥੇ ਰਹਿ ਗਿਆ ਅਰੇ ਨਹੀਂ ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਹਾਂ ਉਹ ਮੈਂ ਨਾ ਜੀ ਅਸਲ ਬਾਜਨ ਨਾਲ ਬੜਾ ਅਰਸਾ ਹੋ ਗਿਆ ਤਸਵੀਰ ਨਹੀਂ ਸੀ ਬਣਾਈ ਅੱਛਾ ਮੈਂ ਕਿ ਇਸ ਵਾਰੀ ਫੇਸਬੁੱਕ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਬਾਜਨ ਦਾ ਲਾ ਦਿਆਂ ਤਾਂ ਕਿ ਬਜ਼ੁਰਗ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਣ ਅੱਛਾ ਤੇ ਬਾਜੀ ਹੋਰੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਹਿਲੇ ਮੈਂ ਕਿਧਰੇ ਦੇਖੇ ਨੇ ਗੌਰ ਸੇ ਦੇਖੀਏ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਓ ਓਨ ਦੋ ਸਟ੍ਰੈਸ ਯਾਰ ਕਿਆ ਗਾਣਾ ਇਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਸਪੈਨਿਸ਼ਾਂ ਨੇ ਗਾਇਆ ਹੈ ਸਪੈਨਿਸ਼ਾਂ ਨੇ ਗਾਇਆ ਹਾਂ ਜੀ ਓਨ ਦੋ ਸਟ੍ਰੈਸ ਓਮ ਪਸੀਤੋ ਪਲਾਂਤੇ ਮਾਰ ਯਾਰ ਨੰਬਰ ਹੈਗੇ ਨੇ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਾਂ ਪੈਦਾ ਕੀਤਾ ਕੀ ਨਾਂ ਹੈ ਵਧੀਆ
یار تماشا گھر کی کیتا ہے یار کی کیتا ہے ایمان سے لگتا ہے کہ کوئی سیاسی اکھاڑا ہے کیا بابا جی نے ایک فریش فوٹو دے دیو تاکہ میں باو جی نو بھائی نو جا کے دساں کہ باجی نے ملاقات ہوئی سی تے نہیں ککھ بھی پوچھیا اگلے تماشا گھر دے وچ نرگولی بھی جا رہا اچھا او تماشا نہ کہندے نال اسی ہن باندر بھی اگ رکھنا تے پتر میں تیرا بھی نام دیتا ہے ماں چل میم ہوں میں آ گیا سوشل میڈیا تے تے چک پھٹے دیا گا چلو یا اپنے گھر چلو کیوں شو ہو رہے تھی وچ جاتیاں ماری جاتی میوزیشن ہے یار بس کر دے